السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ناظرین ویڈیو دسی رہے چکسواری، آزاد کشمیر، ضلع میرپور، باڑواں روڈ۔ ناظرین، باڑواں روڈ پر جمپ اک، اتھے منگنے آلے بیٹھے آں۔ سو تکی سکنے ریڑھی وی اپر بچی وی بھالی ہوسی۔ اس کی کوئی نشے نی گولیاں یا نیندرے نی گولیاں بائی کے اتھے اس کی یہ کوکا کولا پیالسی تے اس کی بے ہوش کرسی تے پیسے کنے منیاں۔ میں انتظامیہ گزارش کرنا کہ اس نے خلاف فی الفور کارروائی کراں تاکہ عوامی علاقہ کی اے پتہ لگا ہے جیہڑے حقدار ہاں زکوٰۃ کنے نے، فطرانہ کنے، انہیں دیاں۔ شکریہ، جزاک اللہ۔ او کیوں، کیوں بابا؟ او کیوں؟ اے کی، اے کیوں چھکنا بھائی؟ ہتھ کر۔ اے کیوں چھکنا بھائی؟ ہتھ کر، ہتھ کر۔ اے کیوں بابا؟ ہتھ کرو ذرا۔ او ہے کی رولا، کی رولا؟ اے کیا کرنا، کیا کرنا کیا ہے؟ اے میں اما کہنی نہ رولا۔ ہتھ کر، ہتھ کر۔ ایکو روزہ کائے نہیں۔ ہتھ کر ذرا۔ اے روزہ کائے نہیں۔ ناراض۔ او ہتھ کر خالی۔ اے ناراض نہ، روزہ کائے نہیں۔ رولا نہ پاؤ خالی۔ مزدور ہے، مزدور۔ ہتھ کر، ہتھ کر، ہتھ۔ اے کیوں کرے ہتھ؟ ہتھے کیا رکھا؟ چرس رکھی، کیا رکھی تو کولا؟ ہاں۔ ہتھ کر لا۔ کی ہے ہتھ نو؟ کر۔ ہے کی ہتھ نو؟ او ہتھ کر ذرا۔ ہے کی ہتھ نو؟ میں بڑا ہتھ کر چنگا رہسیں۔ او بھائی، اے کی ہے، کی کردا سانو بچی مزدور آوندے پتر۔ ہتھ کر، ہتھ کر ذرا۔ کر ہتھ دسن کی۔ او کیوں کرو؟ ارے ہتھ کر۔ تو ہاں۔ کی کرے، کی کرے، ہتھ نو کی کرے؟ ٹھیک ہے، اک گولی کی سٹے تھلے؟ ہاں، میں کتھے سٹی ہے؟ او میری گولی ہے یہ۔ او بھائی، او میری گولی ہے۔ گولی ناظرین۔ میری گولی ہے۔ او دے میرا پتر دیکھ۔ او بچی مزدور کتے لائے؟ اے گولی کیسے کھانے؟ اے بچی مزدور ہے۔ بھائی مزدور ہے۔